اے درگت ءَ مئے گوما لائن ءِ سرا حق دو بلوچستان کو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان صاحب ہمراہ داری کنگ ءَ۔ السلام علیکم۔ جی مولانا صاحب، مروچی شمئے پدا ننداک شما جتگے، نوں شمئے اے بابت اے ٹائم ءَ شمئے لوٹ چی بینت اور شمئے دیمے لائحہ عمل چی بیتے؟ ما ہمیشیں گپ، ما ہمیشہ ما مرچی گوادر پورٹ استے بند کتائی، مین گیٹ دیما نشتگیں۔ جی۔ ٹرالر مافیا یا کراچی پورٹ بند کو، آئینی مطالبہ ہمیشہ کہ مارا ساحل بلوچستان تباہ کنگ و تاراج کنگ اجازت بدے۔ جی۔ وفاقی ادارہ آیاں اجازت دا کہ ساحل بلوچستان ءَ شما تباہ کت کنے، تاراج کت کنے۔ گڑا ٹرالر مافیا ءَ استے ما جواب دئیگا وفاقی ادارہ آناں اور ریاستی ادارہ آناں جواب دئیگا۔ ساحل بلوچستان ءِ ماہیگیر، غیرت مندیں ماہیگیر ءَ مرچی گوادر پورٹ بند کتا، ای مطالبہ کنگا کہ ٹرالر مافیا وتی ناجائز مطالبہ ءِ واستہ کراچی پورٹ ءَ بند کت کناں، گڑا ما وتی جائزیں مطالبہ ءَ گوادر پورٹ ءَ چیا بند کت نہ کنیں؟ جی۔ مولانا صاحب، شمئے اولی سرا بھی مذاکرات بوتگاں حکومت ءِ گوما، سرکار ءِ گوما، بلوچستان ءِ اور وزیر اعلی جند عبدالقدوس بزنجو صاحب جیسے اتکا بیتگ گوادر ءَ، شما جیسے مذاکرات کامیاب بوتگ، گڑا آئی سرا چچو امپلیمنٹیشن بوتگ، چچو آئی سرا عمل درآمد بوتگ، تو آیاں چی مطمئن ئے؟ یہ بارڈر ءِ حوالے ءَ کہ ہما مطالبات بیتگ، کراسنگ پوائنٹ ءَ پچ کناں، شناختی کارڈ سرا کناں، ای ٹیگ و لسٹنگ سسٹم ءِ خاتمہ بی، او چیک پوسٹ یک بلائیں تعدادے ءَ کہ مئے تعلیمی ادارہ، مئے لوگانی سرا آیاں آس سس کنگ باں، او منشیات ءِ اڈہ ءِ خاتمہ بی۔ بلے اے ٹرالر ہستے، چیزے ماہی کپے ہستے گار اتاں۔ پدا پی ایم ایس ءِ وفاقی ادارہانی اجازت ءَ دوبارہ آ ہستے دہشت گردی ءِ گوما پیداک آں۔ ہمیشہ و صوبائی حکومت، برائے نام ءِ بلوچستان ءَ مارا صوبائی حکومت ہچ گندگا بھی آئیگا نہ کہ صوبائی حکومت کجا ایں، چے کنگا ایں۔ مارا ہمے واسطہ ما اے وقت مطالبات وتی روح ءِ مطابق عمل درآمد بئیگا نہ ایں۔ مئے واسطہ احتجاج ءِ علاوہ دگہ راہ نہ ایں۔ ما پرامن جمہوری مردم ایں، ہمے واسطہ ما پرامن احتجاج کنگا ایں۔ مولانا صاحب، گڑا شمئے دیمے لائحہ عمل چی بی، چی کہ شما محکمہ فشریز ءِ اور محکمہ میری ٹائم سیکیورٹی ءِ اے جیسی ٹرالنگ ءِ گرودار کنگ ءِ واسطہ، غیر قانونی ٹرالنگ ءِ گرودار کنگ ءِ واسطہ جو استے آیانا دئیگ بوتہ ذمہ داری، گڑا آیاں وتی ذمہ داری ءَ پیلو نہ کنگ ءَ؟ ذمہ داری کجا؟ یعنی پی ایم ایس اے اور کوسٹ گارڈ ہم بھی وفاقی ادارہ نے پیٹرولنگ ءِ انچارج کے بنائینتگ ءَ، یا کسے کہ وتی ذمہ داریاں ادا نہ کن، غفلت مظاہرہ کن، کمزوری کن۔ مئے وفاقی ادارہ ملوث ایں، پی ایم ایس اے ملوث ایں، میرین ملوث ایں، ایم ایس ملوث ایں۔ جی۔ آ وت است ٹرالر مافیا سرپرستی و ملی بھگتا چہ پیداک ءَ لوٹائینگ بئیگا۔ ظاہر فشریز ءِ لہتیں بھتہ خوریں آفیسر بھی موجود ایں، آیانی بھی سرپرستی موجود ایں، لیکن وفاقی ادارہ 100 فیصدی آ سیل والا ملوث ایں۔ انی کراچی پورٹ ءِ بندش ءَ بعد ٹرالر مافیا ءِ، ٹرالر مافیا اور پی ایم ایس اے ملی بھگتا چہ مئے ساحل بلوچستان ءَ اے تاراج کنگ بئیگا۔ ما ہمشی خلاف گوادر پورٹ بند کتا اور اے ثابت کنگا ایں کہ ساحل بلوچستان ٹرالر مافیا ءِ، پی ایم ایس اے نہ ایں۔ اے بلوچستان ءِ گیں، بلوچانی ایں، بلوچستان ءِ عوام ءِ گیں، اور ساحل بلوچستان ءِ ماہیگیر ایں، ما کس ءَ را اجازت نہ دیں کہ مئے مولانا صاحب، گڑا نی کدی داں شما اے زہرشانی ءَ برجاہ داری، ننداک ءَ برجاہ داری؟ ما ایشی نشتگیں، ما وتی احتجاج غیر معینہ مدت واسطہ نشتگیں۔ مئے سالی ارادہ ایں، ما سالی راشن زرتا نشتگیں انشاءاللہ۔ جی، باز باز منتوار مولانا ہدایت الرحمان، بلوچستان حق دو تحریک ءِ سروک، مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا۔ آئی گوشگ ءَ بوتا کہ ما تنیگت ءَ ڈیسائیڈ نہ کتگ کہ کدی تک اے ننداک بی برجاہیں، جیسے ایشی رواں دوائیں بی ننداک، اور آئی وتی لوٹانی بابت ءَ بھی گو، اور آئی وتی عدم مطمئن ایں، آئی اے بھی ظاہر کو کہ آ چچو سرکار ءَ چی جیسے مذاکرات ءَ کامیاب بیتگ، بلے انی آئی سرا عمل درآمد نہ بیگ ءَ۔ اے دراہیں گپ کتہ، ادا حال ءَ دیما بریں۔